يا سبحان الله، حتى البارح يعني الزلزال اللي ضرب في الجزائر، الهزة الارضية كانت 4 على سلم ريشتر، يعني مقاسها ب يعني العهده الرابعه. والله يعني نقول اكثر من ضربه ربانيه، ربما بالعبث بالدولة الجزائريه، الشهداء كانوا يتخبطوا في قبورهم، لهذا تزعزعت الجزائر، لانه هذه مسخرة ومهزله بالجزائر، والشعب الجزائري وتاريخ الجزائر ما يستاهلش هذه المهزلة وهذه المسخره. رئيس الجمهورية هذا يمشي بعقلية النرجسية، أنا وبعدي الطوفان، أنا وبعدي البركان، معناها أنا ولا ندفن البلاد وما على باليش بكم ودزوا معاهم. نقول أنه كان هذا النظام السياسي القائم حقيقة نظام سياسي قوي ومتين، كان ينتج مرشحين، ينتج فرسان، يعني قال هاهم الفرسان تاعنا المرشحين، ما يختبوش وراء رجل مريض. هذا يدل ان النظام طيب فارسهم موجود، علاش يروحوا يحوسوا على فرسان موجود فوق كرسي متحرك؟ يعني انت تراه على كرسي ولا يتكلم. نزيد نعطي لك حاجه، حتى في قانون الانتخابات ليس مطلوبا ان يتكلم. لماذا راهم يحوسوا عليه؟ لأنه هاد المطبلين راهم مدمنين على مخدر اسمه مخدر الفساد، ويعلمون إذا يذهب رئيس الجمهورية ويأتي رئيس آخر يقوم بإرساء دولة الحق والقانون ويقوم بإرساء دولة مؤسسات، سيفتح الملفات ويكون مصيرهم إعادة تأهيل أجسامهم، ليس في المستشفى وليس في قصر المرادية، بل سيكون في سجن الحراشة والبرواقية. كلام خطير. لا فقط شكون اللي جاب لهنا للبلاد؟ يعني النظام بوتفليقه هو الذي صادق سياسيا على المصالحة، على المصالحة الوطنية. لا كيفاش جاي سيني وجاي مضي برك. يا اخي معليش، كتابه شربه دار حشيش مقطفه، كتابه شربه دار حشيش مقطفه. نولي للفتره اسمح لي، تفضل، اسمح لي نقول لك شكون طيبها. شكون طيبها؟ شوف، كاين الحل الامني. الحل الامني في البداية كانت هناك مواجهات بين القوات الامن والقوات المسلحة من طرف الاخر، ماشي هو كان هو في الفخفخه في الخليج في هذيك الفتره، يعني هو ماشي داخل في هذيك الفتره. حينما كان يعني مجموعة من العقلاء من الجهتين مشاو للجبال في جيجل، يا اخي كانوا شفنا الصور في الشروق، يا اخي عملتوا اشرطه، ما شفناش بوتفليقه، شفنا طيب نتحدث عن الرعاية السياسية للاتفاق. اسمح لي خليني نكمل فكرة تاعي باش يفهم الشعب الجزائري، ما نفصلوش لان مش موضوعي. لا شوف، من طرف شفنا عاقل من هذه الجهة، ومن طرف اخر شفنا عاقل من الجهة الاخرى. احنا ما شفناش غير لا كان هو يفيلمي، كان رافد الكاميرا، هذيك حاجة واحدة اخرى. دولة صرفت 680 مليار دولار غير قادرة على تأمين كيس الحليب للشعب للمواطن تاعها، معناه أن فلوس الجزائر صرفت في الهواء والريح. هذه هي الإنجازات تاع رئيس الجمهورية وتاع النظام البوتفليقي وتاع 15 سنة من حكم فاشل وفاسد. طيب. للنظام بوتفليقي. في سؤال زيد على ذلك، احنا ما نمشيوش بمنطق الغابة كما هادو راهم يديروا في السلطة. يجب أن يقدم الملف الطبي. دوك لو يجي يجيبوا Val-de-Grâce هذيك حاجة واحدة أخرى، دوك بالك يديروا له Val-de-Grâce لأنه باع البلاد، هذيك حاجة واحدة أخرى. باع البلاد. إيه لأنه باع البلاد يديروا له في Val-de-Grâce. هذه هي. انتم في الجزائر راكم تشوفوا في الشوك وما تشوفوش في الندى. معليش نمشيو على الشوك، بصح نحروا البلاد من هؤلاء المفسدين. والله ما نوصلوها، شفت والله ما نوصلوها، لانه علاش؟ لانه انتم راكم محتكرين البلاد. سمح انا وبعد الطوفان والله ما نوصلوها. واش معناتها؟ تما انت وعندك المفاتيح السلطة ما توصلش، خلاص والشعب ما لا شوف، هادو هما قال لك والله ما توصلوها، ما انتم الشعب والله ما توصلوها. راهم يقولوا لكم دزوا معاهم. هذه هي اللي تشوفوا في الجزائر وكأنها خراب. هذه هي. احنا فتنا مرحلة الخراب، رانا ماشيين ليه الخراب، انا ماشيين بفضل افكاركم وبفضل مخططكم، رانا ماشيين الخراب. انا نفهمك الكلام تاعك، c'est une incitation. Non راكم ماشيين الخراب. نفهمك الكلام تاعك، c'est une incitation. رانا قدام الشعب، c'est une incitation. ما تخلعنيش على بالك، انا الشيء اللي راني نقول فيه على بالي به. الدولة بخير والجزائر بخير ومؤسسات المطبلين بخير ما دام كان الفساد يروح لكم الفساد تولوا بغير خير. النظام قائم والمؤسسات قائمة بتزوير، والحمد لله، بالتزوير والتخريب والفساد. يدخلوا نعم. طيب ما ندخلوش حنا الفساد، لا لا ايدينا بيضاء يا اخي، ما ندخلوش نفسدوا معاكم. لا احنا الجزائر خط احمر، انتم بوتفليقه خط احمر، احنا الجزائر خط احمر، ما نفسدوش الجزائر. Vous n'êtes pas الجزائريين. بوتفليقه c'est un Algérien، يمتاز عليا وعليك. ما يمتازش عليا. ما راهو super algérien، ما تقولش يمتاز، ما يمتاز لا، ما يمتازش عليا. تحب يمتاز عليك يمتاز عليك، اسمح لي، تحب يمتاز عليك يمتاز عليك، ما تطبقش عليه ثقافة الابويه. لا، رانا كلنا سواسيه، ما تقوليش يمتاز عليك. لا، انت تقدس هذا الشخص وجايبه اله وتتعبد فيه، انا احنا ما نعبدوش. ما تقوليش يمتاز عليك، يمتاز عليك ما يمتازش عليا. هذه هي. اسمع، يمتاز بحنكته السياسيه. لا لا، يمتاز عليك. يمتاز. ما يمتازش عليا، ما يمتازش عليا. بسمعته الدوليه. نتحداه. يمتاز. نتحداه يجي حوار، نتحداه يا اخي مرشح، يا اخي عنده انه مجاهد من الرعيل الاول للثوره. عنده حنكه سياسيه. انا عنده حنكه سياسيه، عنده حنكه. انا نتحداه يجي في حوار، يتقابل هنا في الشروق في هذا المنبر، يتقابل مع السيد سفيان جلالي كمرشح. قول له يجي نديروا حوار. سبحان الله. ما يقدرش يجي لانه super algérien. لا لا لا. إيه لا لا كيف ما راناش سواسيه. سبحان الله. ما انتم الفوق. سفيان جلالي خلق البارح. Oui. الواحد من الرعيل الاول. خلاص، مالا يحكم البلاد ويديو البلاد ويديو البلاد. الشعب.